پرڀو. پڄاڙو راڻا خان. يار هن سارنگ شهر وڃي اسان کي وساري ڇڏيو اٿئي. ٻيو ته ٺهيو فون به ڪونه پيو ڪري. راڻا ائين ته آهي پر يار پاڻ به سارنگ کي فون ڪين ڪئي آهي. هائو يار هائو. اها ڳالهه تنهنجي دل سان لڳي. هينئر ئي سارنگ کي ڪيان ٿو فون. ها راڻا، ڏي حال احوال. اڙي يار سارنگ، تو ته اسان کي وساري ڇڏيو آ يار. اهو وڙ ويڙهيچن جو ڪونهي. باقي ماڻهو وقت تان مجبور ٿي پوندو آهي. ميل ملاپ ۾ رابطي ۾ ڪجهه دير ٿي ويندي آهي. اهو ٻڌاء ته وقت ڪيئن پيو گذري تنهنجو؟ تنهنجي دعائن سان وقت بهترين ٿو گذري. اڙي شهر ويو آهين، شهر وڃڻ کان پوء ٿر جون ڀٽون توکي ياد اچن پيون يا صرف شهر جو ٿي وئين شهري پاپو؟ ڪهڙي ڳالهيون ٿو ڪرين راڻا؟ ٿر جي ڀٽون ته ڇا، ماڳ مڪان، وڻ ٽڻ وغيره سڀ منهنجي يادن ۾ هميشه شامل رهندا آهن. راڻا جيئن شاهه سائين فرمائي ٿو نه. جي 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 حڪم حڪم چئو چئو چئو. اي نه مارون ريت، جو سيڻ مٽائڻ سون تي. اچي عمر ڪوٽ ۾، ڪندس ڪانه ڪريت. پکن جي پريت، ماڻين سين نه مٽيا. واهه سارنگ واهه. ڀٽ ڌڻي جو شعر ٻڌائي دل کي خوش ڪري ڇڏيو. هاڻ تون ٻڌاء ته ٻيو هتان جو ڇا حال احوال آ؟ يار مون ڏي ته خير آ. اهو چنيسر آهي نه، ڏڪار آ سڄي ٿر ۾ پر چنيسر جون شرارتون وڃن ٿيون وڌنديون، وڃن ٿيون وڌنديون. وري ڀوري واري ٻنيء تي ڪو ڦڏو ڪيو اٿس ڇا؟ ڦڏا ته هن جا هلندا ٿا رهن. هڪڙو ڦڏو ختم ته ڏهه ڦڏا ٻيا ٿو تيار ڪري. مان ته رات آيو آهيان. مون کي ته ڪا خبر ناهي ته ڳوٺ ۾ ڇا پيو ٿئي. سارنگ ڳالهه ٻڌ. هن توسان هيڏا وڏا ظلم ڪيا. يار تون شهر ۾ چپ ڪري ويٺو آهين، ماٺ ڪري، صفا سڪون سان. مان چپ ناهيان راڻا. منهنجي اندر ۾ ته باهه پئي ٻري. پر يار ٺلا ٻارڻ به ڪهڙي ڪم جا. راڻا خان هڪ نه هڪ ڏينهن منهنجي اها ماٺ جيڪا آهي نه، اها اهڙا مچ مچائيندي جو باهين جا ڀڀڙ جيڪي آهن نه، اها دنيا ڏسندي. چئبو ته اوچتو ڌماڪو ڪندي ۽ اهڙو ٿڪ هڻنديس جو ڪنڌ ڀر پيو هوندو اهو چنيسر. ها راڻا خان، ائين ئي ٿيندو. جيڪڏهن تنهنجي اچڻ کان اڳ ۾ آئون ان جو ڪم تمام ڪري وجهان ته پوء؟ ته پوء مان تمام گهڻو خوش ٿيندس. تون رک الله تي، ائين ئي ٿيندو جيڪو آئون توکي ٻڌايو آ. چڱو هاڻي خدا حافظ. ڳالهه ٻڌ، هي جيڪي هتي ڳالهيون ٿيون اتي ئي هجن، متان اهي ڳالهيون ٻاهر ڪرين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.